صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا کلام خدا ہے کلام محمد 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 خدا خود ہے گویا بنام محمد خدا خود ہے گویا بنام محمد خدا خود ہے گویا بنام محمد کہیں چار حرفوں میں نعت مکمل کہیں چار حرفوں میں نعت مکمل خدائے جہاں نے بنا میں محمد خدائے جہاں ہے بنا میں محمد خدائے جہاں نے بنا میں محمد خدا خود ہے گویا بنا میں محمد خدا کی قسم ہے خدا جانتا ہے خدا کی قسم ہے خدا جانتا ہے خدا کی قسم ہے خدا جانتا ہے خدا ہی سے پوچھو مقام محمد خدا ہی سے پوچھو مقام محمد خدا ہی سے پوچھو مقام محمد خدا خود ہے گویا بنام محمد ذرا ان کی نسبت سے رب کو پکارو ذرا ان کی نسبت سے رب کو پکارو ذرا ان کی نسبت سے رب کو پکارو سبھی کچھ ملے گا بنام محمد سبھی کچھ ملے گا بنام محمد خدا خود ہے گویا بنام محمد وہی اصل توحید کا بادکش ہے وہی اصل توحید کا بادکش ہے وہی اصل توحید کا بادکش ہے یہ میں جس نے پائی بجا میں محمد یہ میں جس نے پائی بجا میں محمد خدا خود ہے گویا بنا میں محمد نہ دنیا کا غم ہے نہ عقبہ کا دھڑکا نہ دنیا کا غم ہے
نہ عقبہ کا دھڑکا، نہ دنیا کا غم ہے، نہ عقبہ کا دھڑکا، بڑا مطمئن ہے غلام محمد، بڑا مطمئن ہے غلام محمد، خدا خود ہے گویا بنا میں محمد، بناتا ہوں ہر ایک بگڑی سی سے، بناتا ہوں ہر ایک بگڑی سی سے، بناتا ہوں ہر ایک بگڑی سی سے، عجب اس میں اعظم ہے نام محمد، عجب اس میں اعظم ہے نام محمد، خدا کا بھی عرفان آسان ہے لیکن، خدا کا بھی عرفان آسان ہے لیکن، خدا کا بھی عرفان آسان ہے لیکن، سمجھنا ہے مشکل مقام محمد، سمجھنا ہے مشکل مقام محمد، خدا خود ہے گویا بنا میں محمد، غلام محمد ہوں کہنا تو آسان، غلام محمد ہوں کہنا تو آسان، غلام محمد ہوں کہنا تو آسان، مگر بن تو جاؤ غلام محمد، مگر بن تو جاؤ غلام محمد، مگر بن تو جاؤ غلام محمد، نبوت تعین رسالت تعین، نبوت تعین رسالت تعین، نبوت تعین رسالت تعین، تعین سے آگے مقام محمد، تعین سے آگے مقام محمد، خدا خود ہے گویا بنا میں محمد، اسی سے ہے کامل میری کج کلاہی، اسی سے ہے کامل میری کج کلاہی، اسی سے ہے کامل میری کج کلاہی، منم از سگان غلام محمد، منم از سگان غلام محمد، منم از سگان غلام محمد، اسی سے ہے کامل میری کج کلاہی، اسی سے ہے کامل میری کج کلاہی، منم از سگان غلام محمد، منم از سگان غلام محمد، خدا خود ہے گویا بنا میں محمد۔ آمنو
صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صلی علی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور وکتاب مبین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ تو نور سے خدا کے تیرے نور سے جہاں، تو نور سے خدا کے تیرے نور سے جہاں، تو حق کی اور خلق تیری مظہری کرے۔ معزز و محترم حاضرین، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پرنور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، جب تک میرا نبی نہیں آئے گا کوئی موجود ہو ہی نہیں سکتا۔ ہر ایک نبی کا ہے، ہر ایک نبی کا ہے، ہر چیز نبی کی ہے، صرف امت محمدی ہی نہیں، جو بھی ہے وہ میرے نبی کا غلام ہے۔ انکار کرنے والے بھی ان سے پلتے ہیں، ماننے والے بھی انہی سے پلتے ہیں، نہیں ماننے والے بھی انہی سے پلتے ہیں، یا رسول اللہ کہنے والے بھی انہی سے پلتے ہیں، یا رسول اللہ کہنا شرک کہنے والے بھی انہی سے پلتے ہیں، حضور سے محبت کرنے والے بھی انہی سے پلتے ہیں، حضور سے عداوت کرنے والے بھی انہی سے پلتے ہیں۔ جو بھی اللہ کی مخلوق ہے اس پر میرے آقا کا احسان ہے، اس پر میرے آقا کا احسان ہے۔ دشمنان مصطفیٰ پر بھی مصطفیٰ کا احسان ہے، مگر ہماری قسمت ہی عجیب ہے، ہماری قسمت ہی عجیب ہے۔ کیسی قسمت ہے، جس کا کھاتے ہیں اس کا گاتے ہیں، جس کے صدقے میں پلتے ہیں اس کا نام جپنے والے بنا دیا، محمد محمد کہنے والا بنایا، یہ سب سے بڑا احسان۔ یا رسول اللہ پکارنے والا بنایا، یہ سب سے بڑا احسان۔ ہر لمحہ درود و سلام پڑھنے والا بنایا، یہ سب سے بڑا احسان۔ مدینے کے خیال میں رہنے والا بنایا، یہ سب سے بڑا احسان۔ یہ آنکھیں سب کو ملی ہیں، یہ دل سب کو ملا ہے، دل کس کے سینے میں نہیں ہے؟ جانور کے بھی سینے میں دل ہے۔ یہ کیسے دل ہیں ہمارے، یہ کیسے دل ہیں کہ نام محمد پر دھڑکتے ہیں، حضور کے نام پر دھڑکنا شروع کر دیتے ہیں، حضور کی محبت دلوں میں ہمارے ہے۔ یہ کتنا بڑا احسان! جتنا بھی خدا کا شکر کریں گے کم ہے کہ ہمیں محبت رسول ملی ہے، حضور کے آنے پر ہم خوش ہو رہے ہیں، یہ سب سے بڑا احسان، یہ سب سے بڑا احسان۔ میلاد کا دن گزر گیا، میلاد کا دن گزر کے 1400 سال گزر گئے، 8 دن نہیں گزرے، برسوں، 1400 کتنے سال؟ 1445 ایئرز گزر گئے، مگر وہ دن سے بھی ہمیں لگاؤ ہے۔
وہ دین سے بھی ہمیں محبت ہے. یہ محبت پیدا نہیں ہوتی جب تک ان کا کرم نہ ہو. حضور اس سال تشریف نہیں لائے, 1400 برس پہلے ربیع الاول کے مہینے میں ایک دن تھا. وہ دن جب آتا ہے تو ہم قربان ہو جاتے ہیں, پھولے نہیں سماتے ہیں. کیا نہیں محبت ہے. یہ محبت خود سے نہیں پیدا ہوئی, تمہارے باپ سے نہیں ملی, تمہارے استاد سے نہیں ملی, اس سے ملی ہے. وہ جسے چن لیتا ہے اپنے محبوب سے لگا دیتا ہے. اللہ کی محبت, اللہ جب کسی بندے کو چاہتا ہے تو کیا دیتا ہے؟ آنکھیں دیتا ہے, سماعت دیتا ہے, بصارت دیتا ہے, کلام دیتا ہے, ارادہ دیتا ہے. ہاں, یہ محبوب کو بھی دیتا, مغضوب کو بھی دیتا, مومن کو بھی دیتا, کافر کو بھی دیتا, ولی کو بھی دیتا, مشرک کو بھی دیتا. اللہ اللہ بولنے والے کو بھی دیتا, اللہ نہیں بولنے والے کو بھی دیتا. اللہ جسے پیار کرتا ہے اسے کیا دیتا؟ مصطفیٰ کی محبت دے دیتا. مصطفیٰ کی محبت دے دیتا ہے. مصطفیٰ کی محبت بتاتی ہے کہ اللہ ہم سے محبت کرتا ہے, اللہ ہم سے محبت کرتا ہے. اللہ ولی الذین آمنوا, اللہ مصطفیٰ کے ماننے والوں کا دوست ہے. اللہ مصطفیٰ کرنے والوں سے پیار کرتا ہے. اللہ مصطفیٰ کہنے والوں کا نگہبان ہے. اللہ مصطفیٰ کہنے والوں کا مددگار ہے. اللہ ولی الذین آمنوا, اللہ ایمان والوں کا دوست ہو جاتا ہے. ایمان والے کون؟ محمد والے. کوئی اللہ والا بن نہیں سکتا جب تک کہ محمد والا نہ بنے. اور ایک اللہ ہی کا ہے. ابلیس بھی اللہ کا ہے, ابو جہل بھی اللہ کا ہے. اللہ بولتا وہ میرا نہیں, میرا وہ جو مدینے والے کا ہو کر میرے دربار میں آئے. اللہ ولی الذین آمنوا, تو صرف مان لے میرے نبی کو, مان, مصطفیٰ کو مان لے. مصطفیٰ سے ملانا میرا کام ہے. مولا کہتے ہیں اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. وہ کیا کرے گا؟ نور سے ملا دے گا. نور کو بھیجنا بھی اس کا کام. قد جاءکم من اللہ نور, مصطفیٰ کو بھیجنا بھی اس کا کام, اور غلامان مصطفیٰ کو مصطفیٰ سے ملانا بھی اس کا کام. یخرجہم من الظلمات, اندھیریوں سے نکال کے نور مصطفیٰ سے ملائے گا. جاءکم من اللہ نور, نور کا بھیجنا بھی خدا کا کام, اور اس نور سے ملا کے نوری بنانا بھی خدا کا کام. اللہم صلی علی, سمجھ میں آیا سیدنا محمد. تو اللہ کا شکر ادا کرو, اللہ کا شکر ادا کرو. سب سے بڑی دولت سنیوں کو مل گئی. مولا فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. کیا کہتے ہیں فاروق؟ اگر تم میری نعمتوں کو گننا چاہو, شمار کرنا چاہو, تو شمار بھی نہیں کر سکتے, کاؤنٹ نہیں کر سکتے. ہاں بار بار کہتا ہوں میں, وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ, اللہ کی نعمت کو گننا چاہو تو گن نہیں سکتے. یاد رکھو, کب گننے سے آدمی عاجز ہو جاتا ہے, کاؤنٹنگ کرنے سے کب عاجز ہو جاتا ہے. بے شمار اگر نمبرز ہیں تو اسے گن نہیں سکتا, بے انتہا. اور پھر ایک نمبر ہے تو گن نہیں سکتا, بے انتہا بھی تو گن نہیں سکتا, اور ایک ہے بھی تو گن نہیں سکتا. کروڑا ہیں, کروڑا نہیں گن سکتے مولانا. کتنے صفر لگاؤں, ختم ہو گئے صفر, گن نہیں سکتے. اور پھر ایک کو گنو. گننے سے سمجھتے ہیں نا, کاؤنٹنگ پنڈردک عاجز یپواود سننا. بے شمار کو تمل میں کیا کہتے ہیں؟ امبو ادھگمانا اندہ کاؤنٹ پنڈ مریاد. اور پھر وہی ایک بن جائے تو گن نہیں سکتے.
کروڑ کو گن سکتے ہیں، کروڑ میں کتنے سو ہیں، کروڑ میں کتنے ہزار ہیں، کروڑ میں کتنے پاؤ ہیں، کروڑ میں کتنے آدھا ہیں، کروڑ میں کتنے مکہ ہیں، سب بول سکتے ہیں۔ ایک میں ایک کو گنو، ایک کو گن نہیں سکتے۔ مولا فرماتے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ، ایک ایسی نعمت ہے جسے تم گن نہیں سکتے، اسے ایک مت سمجھو۔ وہ ایک نعمت نہیں، ہر نعمت کا مرکز، منبع، مصدر وہی نعمت ہے، ایک ہی نعمت ہے، ایک ہی منعم ہے، انعام کرنے والا بھی ایک، نعمت بھی ایک، اسے تم گن نہیں سکتے۔ یعنی میرے محمد کو تم گن نہیں سکتے۔ تم سمجھتے ہو آمینہ کا لاڈلا عبداللہ کے فرزند آمینہ کے جایا ایک ہیں، وہ ایک نہیں ہے، وہ ایک الگ ایک ہے، اسے گن نہیں سکتے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ، نعمت کیا ہے؟ محمد الرسول اللہ، اس نعمت کو گن نہیں سکتے، کروڑوں کو بھی گن نہیں سکتے، ایک کو بھی گن نہیں سکتے۔ وہ ایک کیا ہے؟ محمد الرسول اللہ۔ تم جتنا بھی اس نعمت، صرف شکر میں لگ جاؤ، گن نہیں سکتے، اس کا حق ادا نہیں کر سکتے۔ سمجھ میں آیا؟ شکر کرو، شکر کرو کہ وہ نعمت ہمیں مل گئی۔ وہ نعمت بھی کیسی نعمت، ہر نعمت اس سے، بصارت نعمت ہے وہ اس نعمت سے، سماعت نعمت ہے اس نعمت سے، کلام نعمت ہے اس نعمت سے، لب و دندان نعمت ہیں اس نعمت سے، ہاتھ پاؤں نعمت ہیں وہ محمد رسول اللہ سے، حیات نعمت ہے محمد رسول اللہ سے، چلنا پھرنا نعمت ہے محمد رسول اللہ سے، اٹھنا بیٹھنا نعمت ہے محمد رسول اللہ سے، سونا جاگنا نعمت ہے محمد رسول اللہ سے، کھانا پینا نعمت ہے محمد رسول اللہ سے، ماں باپ نعمت ہیں محمد رسول اللہ سے، استاد پیر نعمت ہیں۔ کہاں سے ملی وہ نعمت؟ فیضی شاہ صاحب کہاں سے ملے؟ محمد الرسول اللہ سے۔ کلیمی شاہ صاحب کہاں سے نکلے؟ محمد الرسول اللہ سے۔ خواجہ اجمیر کہاں نعمت ہیں؟ وہ نعمت کہاں سے ملی؟ محمد الرسول اللہ سے۔ انا من نور اللہ وکل شیء من نوری، ساری نعمتیں اس نعمت سے۔ مولا فرماتے ہیں من یطع الرسول فقد اطاع اللہ، جس نے رسول کی اطاعت کی اس نے اللہ ہی کی اطاعت کی۔ صرف اطاعت ہی نہیں بابا، اس کے اندر بے شمار باتیں ہیں۔ حضور فرماتے ہیں من رآنی فقد رأى الحق، جس نے مجھے دیکھ لیا اس نے اللہ کو دیکھ لیا۔ میرا دیکھنا اللہ کا دیکھنا، میری اطاعت اللہ کی اطاعت، میری بیعت اللہ کی بیعت، میرے قریب ہونا اللہ کے قریب ہونا، مجھ سے پیار کرنا اللہ سے پیار کرنا، میرے ہو جانا اللہ کے ہو جانا۔ اور پھر میرے محبوب کا مل جانا ہی میرا ملنا ہے۔ یہ ایسی ذات ہے جس سے مخلوق بھی ملتی ہے، خالق بھی ملتا ہے۔ مخلوق کو لینا بھی تو کملی والے سے ملنا، خالق کو لینا بھی تو کملی والے سے ملنا۔ ایسا کملی والا اس مہینے میں آ گیا، آیا۔ یہ مہینے کا نام کیا؟ ربیع الاول، میلاد کا دن۔ میلاد کا دن چلے گیا، اب ہے میلاد کا دن؟ ہے کیا؟ نہیں ہے۔ اور کچھ دنوں کے بعد مہینہ بھی چلے جائے گا، میلاد کا دن بھی چلے جائے گا، چلے گیا، اور میلاد کا مہینہ بھی چلے جائے گا، قریب ختم ہے، دن چلے جائے گا،
مہینہ چلے جائے گا مگر میلاد والا نہیں جائے گا، میلاد والا نہیں جائے گا۔ اسی لیے ہم ہر وقت میلاد کرتے ہیں کہ دن جانے والا ہے، پیر کا دن چلے جائے گا، میلاد والا نہیں جائے گا۔ محمد صلی اللہ علیہ وسلم کسے کہتے ہیں؟ جو جاتا نہیں، اس کا کام آنا ہے، اسی لیے میلاد کرتے رہتے ہیں۔ 12 دن میں لذت زیادہ ملتی ہے، ٹیسٹ بہت آتا ہے، ورنہ عاشق تو ہر لمحہ کرتا ہے میلاد۔ تو دن چلے جائے گا، چلے گیا، مہینہ چلے جائے گا، میلاد والا گیا نہیں، میلاد والا خدا کی قسم گیا نہیں۔ اس مہینے میں جو ذات آئی وہ گئی نہیں، وہ ذات جانے والی نہیں۔ محمد میرا جانے والا نہیں، محمد کہتے ہیں آنے والے کو، محمد کہتے ہیں آتے رہنے والے کو، صرف آیا نہیں، آتا تھا، آتا رہے گا۔ اللہم صل، مولا فرماتے قد جاءکم، ہاں ہاں ہاں، یقیناً، دیکھو شک مت کرو، مت کرو شک، شک کو اٹھا کے پھینکو، یقین کو لاؤ، پھر دیکھو میرے نبی کا آنا دکھے گا، آتا ہوا دکھے گا۔ شک میں ہو تم، آج بھی تم دن کو دیکھتے ہو، کچھ اللہ والے دن والے کو آتا ہوا دیکھتے ہیں۔ محمد آتے ہوئے نظر آتے ہیں۔ غوث اعظم میلاد کے مہینے میں محمد رسول اللہ کو آتے ہوئے دیکھتے تھے۔ خواجہ اجمیر صرف میلاد کے مہینے میں نہیں، ہر لمحہ آتے ہوئے دیکھتے تھے، ہر دن آتے ہوئے دیکھتے تھے، ہر مہینے میں محمد رسول اللہ کالی کملی ڈال کے آتے ہوئے غوث کو نظر آتے تھے۔ غوث کا کام ہی محمد رسول اللہ کو دیکھتے رہنا، کبھی ادھر دکھتے، کبھی ادھر دکھتے، سامنے دکھتے، پیچھے دکھتے، جدھر دیکھو ادھر مصطفیٰ نظر آتے ہیں۔ خد، کیونکہ خد ہے وہاں۔ ہاں، شک رہے گا تو محمد کا آنا نظر نہیں آئے گا۔ جس دن آئے اس دن بھی ان کو نظر نہیں آتے، جس دن آئے کافر دیکھا آئے، مگر آج کا مومن کو نظر نہیں آتے، آج کے مومن کو۔ کیوں؟ کیونکہ خد نہیں ہے اس کے پاس، شک ہے اس کے پاس۔ شک کو ہٹا، آنے کا دن ہی نظر نہیں آئے گا، آنے والا بھی نظر آئے گا۔ ہاں ہاں ہاں، وہ فرش زمین ہو یا عرش الہی، وہ فرش زمین ہو یا عرش الہی، محمد کا ہے ہر جگہ بول بالا، محمد کا ہے ہر جگہ بول بالا، یہاں اس کے جلوے وہاں اس کے جلوے، یہاں اس کے جلوے وہاں اس کے جلوے، یہاں کملی والا وہاں کملی والا، یہاں کملی والا وہاں کملی والا، یہاں اس کے جلوے یہاں اس کے جلوے وہاں اس کے جلوے، آخر کو اشارہ کافی ہے، یہاں اس کے جلوے یہاں اس کے جلوے وہاں اس کے جلوے، یہاں اس کے جلوے وہاں اس کے جلوے، یہاں کملی والا وہاں کملی والا، یہاں کملی والا وہاں کملی والا۔ تو بندگان خدا ناز کرو، دن گزر جاتا ہے، جو آیا اس دن وہ جاتا نہیں۔ آج کیا دن ہے؟ آج کیا دن ہے؟ آپ کہیں گے ہفتہ۔ کیا کہیں گے؟ ہفتہ، سیٹرڈے، تمل میں کیا کہتے ہیں؟ سنیکڑی میں۔ کیسا؟ میں مانتا نہیں، سنیکڑی میں نہیں ہے یہ۔ رسول، غلام رسول، تمیم، توجہ، سید صاحب
سید صاحب نے کہا آج ہفتہ ہے. میں کہا میں مانتا نہیں, دلیل کیا ہے, دلیل کیا ہے آج ہفتہ ہونے کی؟ آپ کہیں گے ہاں کیا کہیں گے مولانا؟ جمعہ کہاں ہے, جمعہ آج کہاں ہے؟ جمعہ کا جانا بتاتا ہے آج ہفتہ ہے. جمعہ گیا آج ہفتہ, جمعہ جو چلے گیا نا وہ خود ہفتے کے ہونے کی دلیل ہے. ذرا غور سے سنیں. یہ جمعہ ارکدا نہیں تو اب کیا ہے؟ ہفتہ ہے. جمعہ جا کر بتاتا ہے ہفتہ آ گیا. جمعہ کا جانا ہفتے کے آنے کو بتاتا ہے. پھر اتوار کا آنا ہفتے کے جانے کو بتاتا ہے. ذرا غور سے سنیں. ہاں سیکنڈ, 1 سیکنڈ, 2 سیکنڈ, 3 سیکنڈ, سیکنڈز, 2 سیکنڈ کیا بتاتے ہیں؟ ایک سے پہلا سیکنڈ چلے گیا, رات ہے یہ. اس کی دلیل کیا؟ دن چلے گیا. یہ کون سا مہینہ؟ اکتوبر. اکتوبر سے پہلے کیا؟ سپٹمبر. ذرا غور سے سنیں. اکتوبر کی دلیل کیا؟ سپٹمبر گیا. اب یہ اکتوبر رہے گا کیا؟ نومبر آئے گا تو یہ چلے جائے گا. گول ہو رہی. اب پیر ہے, آج ہفتہ ہے. میں کہوں گا کہ میں کہتا ہوں آج ہفتہ نہیں, اتوار ہے, تو بولیں گے اتوار آیا تو نہیں لے کے جائیں گا. اتوار آئے گا تو یہ جائے گا. ذرا غور سے سنیں. اتوار آ کر ہفتے کو چلا دیتا ہے. ہاں میلاد کا دن چلے گیا, جا رہا ہے. میلاد کا مہینہ جا رہا ہے. کیوں؟ 11ویں کا مہینہ آ رہا ہے. ربیع الاول جا رہا ہے, ربیع الثانی آ رہا ہے. جب وہ پورا آ جائے گا یہ پورا چلے جائے گا. ابھی سمجھے نہیں, اب سمجھاؤں گا. ربیع الثانی اندر داخل ہو رہا ہے, قریب ہو رہا ہے. وہ قریب ہوتا, یہ دور ہوتا. جب وہ پورا آ جاتا یہ پورا چلے جاتا. ہاں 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 2003. اب کیا کون سا سال ہے؟ تو 2023 ہے. اس کی دلیل کیا؟ 2024 نہیں ہے نا, 2024 آیا نہیں. وہ آئے گا تو یہ جائے گا, اور یہ جب جائے گا وہ آئے گا. 2023 چلے گیا تو 2024 آئے گا. بیزار نہیں ہونا. ہاں قد جاءکم من اللہ نور. دن چلے گیا, میلاد کا دن پہنچی, مہینہ چلے جائے گا, میلاد والا رہ جائے گا. میلاد والا ہے. اس کی دلیل کیا؟ کوئی اور ایک آیا نہیں, دوسرا آیا نہیں. دوسرا آتا تو یہ چلے جاتا. حضرت آدم آئے, جب شیش آئے تو آدم گئے, اسماعیل آئے تو ابراہیم گئے. 1,24,000 کم و بیش انبیاء, ایک آتا ایک جاتا, ایک آتا ایک جاتا, ایک آتا ایک جاتا. یہ نہیں سمجھ میں آیا. یہ ایسا آنے والا آیا کہ اس کے بعد کوئی آیا ہی نہیں. کسی کے نہ آنے کی وجہ کیا ہے؟ یہ گیا تو نہ وہ آئے گا. سیٹرڈے گیا تو سنڈے آئے گا,
سیٹرڈے جاتا ہی نہیں تو سنڈے کیسے آئے گا؟ منڈے جاتا ہی نہیں تو ٹیوزڈے کیسے آئے گا؟ رجب جاتا ہی نہیں تو شعبان کیسے آئے گا؟ رمضان جاتا ہی نہیں تو شوال کیسے آئے گا؟ میرا محمد جاتا ہی نہیں، اس لیے دوسرا پیغمبر آیا ہی نہیں۔ میرا نبی جاتا ہی نہیں، دوسرے پیغمبر کو مولا نے بھیجا ہی نہیں، اس لیے کہ اب ضرورت کیا ہے؟ ضرورت کیا ہے؟ سب سے اعلیٰ پیغمبر آ گیا، پیغمبروں کا پیغمبر آ گیا، نبیوں کا نبی آ گیا، آدم کا آقا آ گیا، ابراہیم علیہ السلام کا مولا آ گیا، عیسیٰ علیہ السلام کہ معشوق آ گیا۔ اب کسی کے آنے کی ضرورت کیا ہے؟ میرا محمد جب آتا ہے تو جاتا نہیں۔ یا رسول اللہ، فیضان بھائی جی نے، ہم تو فیض لینے والے ہیں، فیضان عامر کلیمی، ترجمہ کرنا۔ قد جاءکم من اللہ نور، اللہ کیا کہتے ہیں؟ یقیناً آ گیا تمہارے پاس اللہ کی طرف سے نور۔ اور میں نے کیا کہا؟ میرا نبی آیا، گیا نہیں۔ یہ کیسے کہہ دیا؟ قرآن کہہ رہا ہے، قرآن جو بولے گا ہم بولیں گے۔ قرآن پورا قرآن بتائیے، اس میں دیکھیے آپ، نبی کے آنے کی بات ہے، جانے کی بات نہیں۔ الف لام میم سے والناس تک ایک آیت بتاؤ جس میں نبی کے جانے کا کوئی تذکرہ ہے۔ قد جاءکم، یقیناً آ گیا میرا محبوب۔ قد جاءکم رسول من انفسکم، قد جاءکم برہان من ربکم، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم، لقد جاءکم رسول، جاءکم جاء، گیا کہاں ہے؟ ہر آیت میں میرے رسول کے آنے کی بات بتا رہا ہے خدا، نبی کے واپس جانے کی بات ہی نہیں قرآن میں۔ جب قرآن نہیں کہتا تو کون کہتا ہے میرا نبی گیا؟ قرآن کہتا آیا آیا آیا۔ ایک آیت بتا جس میں خدا کہتا نبی گیا۔ قرآن سے آیت پیش کرو، نبی چلے گیا میں مان لیتا ہوں، قرآن جانے کی بات کائے کو کرے گا؟ غلط بات، گیا ہی نہیں نا، وہ گیا ہی نہیں نا۔ محی الدین صاحب کی شادی ہوئی، بنیامین صاحب کی بیٹی سے۔ کون سے شادی خانے میں ہوئی؟ شیراز محل میں، میں بھی اس میں شریک تھا۔ محی الدین جانے سے پہلے وہ شادی خانہ ویران تھا، نہ اس میں سیریل سیٹ تھے، نہ اس میں ٹیوب لائٹس تھے، نہ اس میں اے سی تھی، نہ اس میں شامیانہ تھا، نہ اس میں قالین، نہ اس میں قوال، نہ اس میں لوگ، نہ باراتی، کوئی نہیں۔ شادی خانے والے کو معلوم ہو گیا کہ محی الدین صاحب دولہا 1 بجے آنے والا ہے۔ ابھی ایک آیا نہیں، سب بنانا شروع کر دیا۔ کوئی پھول والا پھول لا کے سجا رہا ہے، لائٹ والا لائٹنگ لگا رہا ہے، پانی والا پانی لا کے رکھ رہا ہے، بریانی والا نور محمد صاحب بریانی بنا رہا ہے، سب کام شروع ہو گیا۔ آنے سے پہلے کچھ نہیں تھا، جب وہ آنے والا ہے تو پہلے سے انتظام شروع ہو گیا۔ اب 1 بجے میرا محی الدین دولہا بن کے آیا،
اس کی شادی میں خود تھا، وہ تو اپنی بیوی کے دھن میں تھا، میں اسے دیکھ رہا تھا، وہ مجھے نہیں دیکھ رہا تھا، میں تھا، واللہ تھا اس کی شادی میں۔ یہ ساتھ اور ایک کی بھی شادی ہوئی، ذاکر کوئی تھا، بلال عیسیٰ کا بیٹا، میں تھا اس وقت۔ 1 بجے شادی ہوئی، شادی کے بعد دولہے کے ساتھ میں تھوڑی دیر تھا، پھر میں چلے گیا۔ پھر شام کو جانے کا اتفاق ہوا تو کیا دیکھتا ہوں، نہ سیریل سیٹ ہے، نہ باورچی ہے، نہ پھول ہیں، نہ اسٹیج ہے، نہ قالین ہے، نہ شامیانہ ہے، نہ فرش ہے۔ میں نے پوچھا یہ کیا ہو گیا؟ ابھی تھوڑی دیر پہلے شامیانہ تھا، لائٹنگ تھی، ارے لائٹوں سے بھر دیا تھا شادی خانہ، باراتی تھے، ہزاروں لوگوں کا مجمع تھا، پیروں کا مجمع تھا، مشائخین تھے، اولیاء تھے، خلفاء تھے، سنی لوگ تھے، وہابی لوگ تھے، محی الدین کے اساتذہ تھے، اب ایک بھی ندارت۔ تمیم کہا بھائی جی آپ رات کو سوئے نہیں کیا؟ تمیم آ کے کیا کہتا ہے، نہیں کہ تونگ لے با۔ میں بولا بھائی سوال کا جواب دے۔ نہیں آپ شاید رات بھر نہیں سوئے۔ کیا پوچھتا ہے؟ ذرا سرک گئے ہیں آپ۔ محی الدین کی شادی ہو گئی، دولہا آیا، دولہے کے لیے یہ سب ہوا، اب دولہا گیا تو اب اس کی کیا ضرورت؟ شامیانہ والا آیا، شامیانہ لے کے چلے گیا، لائٹنگ والا آیا، لائٹنگ نکالنا شروع کر دیا، فرش والا آیا، فرش کو اٹھا لیا، لوگ واپس چلے گئے، پھر خالی کا خالی ہو گیا۔ تب مولا کہتے ہیں یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد، یہ زمین کا فرش تیرے لیے، یہ آسمان کا سائبان تیرے لیے، یہ ستاروں کی سیریل سیٹ تیرے لیے، یہ سورج کا بلب تیرے لیے، یہ باراتی تیرے لیے، یہ اولیاء کی بارات تیرے لیے، انبیاء کی بارات تیرے لیے، 1,24,000 انبیاء تیری شادی میں آنے کے لیے۔ لولاک لما خلقت العظیم، لولاک لما خلقت الافلاک، یہ سب تیرے لیے ایک ہی دولہا ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میں نے کہا میرا نبی گیا نہیں، دولہا جب تک تھا کسی کی مجال ہے کہ لائٹ آف کرے؟ مولا کہتے ہیں میرے محبوب کے لیے زمین ہے، میرے محبوب کے لیے آسمان ہے، میرے محبوب کے لیے تم ہو، میرے محبوب کے لیے حیوانات، میرے محبوب کے لیے نباتات، میرے محبوب کے لیے جمادات، میرے محبوب کے لیے ملائکہ، میرے محبوب کے لیے سورج نکلتا ہے، میرے محبوب کے لیے ڈوبتا ہے۔ وہ چلے جائے گا تو یہ ختم ہو جائے گا۔ دیار عرش، دیار عرش سجائے گئے تیری خاطر یا رسول اللہ، دیار عرش سجائے گئے تیری خاطر، دیار عرش، دیار عرش سجائے گئے تیری خاطر، تمام پردے اٹھائے گئے تیری خاطر، تمام پردے اٹھائے گئے تیری خاطر، دیار فلک پہ، فلک تمل میں کیا کہتے ہیں آسمان، مانم، فلک پہ چاند ستاروں کا اہتمام ہوا، فلک پہ چاند ستاروں کا اہتمام ہوا، یہ سب چراغ، یہ سب چراغ جلائے گئے تیری خاطر، یہ سب چراغ جلائے گئے تیری خاطر۔ نہ تھا کچھ اور بجز اس کے مقصد تخلیق، نہ تھا کچھ اور بجز اس کے مقصد تخلیق، یہ دو جہان،
یہ دو جہان بنائے گئے تیری خاطر، یہ دو جہان بنائے گئے تیری خاطر، یہ دو جہان۔ تیرے جمال سے کرنا تھا آشنا ان کو، یا رسول اللہ تیرے جمال سے کرنا تھا آشنا ان کو، کلیم طور پہ لائے گئے تیری خاطر، کلیم طور پہ لائے گئے تیری خاطر، کلیم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی۔ تو یہ دونوں اس عالم کا شادی خانہ بنا ہے میرے آقا کے لیے۔ شادی خانے کا قیام بتاتا ہے کہ دولہا گیا نہیں، زمین بزبان حال پکار رہی ہے مصطفیٰ ہیں، آسمان کہہ رہا ہے مصطفیٰ ہیں، چاند نکل کے کہتا ہے مصطفیٰ ہیں، سورج طلوع ہو کر کہتا ہے مصطفیٰ ہیں، شام آ کر بتاتی ہے مصطفیٰ ہیں، اور صبح سورج طلوع ہو کر یہ کہتا ہے۔ ہر روز تم سورج کو دیکھتے ہو، عاشقان مصطفیٰ کے خیام کو دیکھتے ہیں، تم زمین کو دیکھتے ہو، غلامان مصطفیٰ کو دیکھتے ہیں، تم آسمانوں کو دیکھتے ہو، محمد رسول اللہ کے غلام نور مصطفیٰ کو دیکھتے ہیں۔ تو یہ ساری کائنات کا خیام بتا رہا ہے میرا محمد جو کا تو ہے، آیا تو آ ہی گیا، پھر گیا نہیں۔ اللہم صلی علی۔ مولا کہتے ہیں قد جاءکم، آ گیا۔ کون آیا؟ نور آیا۔ کہاں سے آیا؟ اللہ سے آیا۔ ہاں آنا جانے کو بتاتا ہے۔ کوئی آیا تو جائے گا۔ اب میں آیا تو تھوڑی دیر کے بعد جاؤں گا۔ کسی کا آنا سمجھتے ہیں؟ آنا جانے کو بتاتا ہے، ابھی گیا نہیں، وہ جائے گا، آیا ہے تو جائے گا۔ ہم آتے ہیں تو جاتے ہیں، ایک ہے ہمارا آنا، ایک ہے نور کا آنا۔ مولا نے یہ نہیں کہا محمد آئے صلی اللہ علیہ وسلم، محمد ابن عبداللہ آئے نہیں کہا مولا نے ایسا کہا کہ محمد ابن عبداللہ آئے نہیں، قد جاءکم من اللہ نور۔ مدراس سے آئے گا تو جائے گا، بنگلور سے کوئی آئے گا تو پھر بنگلور چلے جائے گا، کلکتہ سے کوئی آئے گا کلکتہ چلے جائے گا۔ بشیر بھائی لنڈن سے آیا ہے میرا دوست، پھر کل لنڈن کو چلے جائے گا، لنڈن والا ہے نا یہ، ہاں لنڈن والا، لنڈن کو چلے جائے گا۔ غلام رسول امریکہ سے آیا ہے، اوپر بٹا اس لیے کیونکہ وہ امریکہ والا ہے، اسے ہم اوپر بٹھا دیے اس لیے کیونکہ امریکہ سے آیا ہے، پھر کل امریکہ چلے جائے گا۔ مولا کہتے ہیں کیا آیا؟ نور آیا۔ نور کا آنا الگ ہے، نور کا آنا الگ ہے، انسان کا آنا الگ ہے۔ ہمارے آنے کو ہمارا آنا، اللہم صلی علی، سمجھ میں آتا ہے ذرا؟ ہمارا بھی آنا ہے، نور کا بھی آنا ہے۔ نور بول دوں اللہم صلی علی، اور 10 منٹ بولوں؟ جاءکم، بمبئی سے آیا تو بمبئی جائے گا۔ مولا کہتے ہیں میرا محبوب کہاں سے آیا؟ ینگند بندانگ من اللہ، من اللہ آیا، من اللہ آیا، الالخلق آیا، اللہ سے آیا۔
رسول غلام رسول کیرلا سے آیا، میرا نبی کہاں سے آیا؟ اللہ کہتا نور آیا، کہاں سے آیا مولا؟ من اللہ، اللہ سے۔ اللہ کہاں ہے؟ اللہ بنگلور میں ہے، اللہ چنئی میں ہے، اللہ آسمان اول پر ہے، اللہ آسمان دوم پر ہے، اللہ چہارم پر ہے، اللہ جنت کے اندر ہے۔ اللہ اسے کہتے ہیں جو اپنی شان کے موافق ہر جگہ رہتا ہے۔ ہم جیسا جگہ میں رہتے ویسا نہیں، وہ اپنی شان کے موافق ہر جگہ میں ہے، پھر ہر جگہ سے الگ ہے۔ یار میرا عجب رنگیلا ہے، یار کہتے ہیں معشوق کو، یار میرا عجب رنگیلا ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے۔ میں محی الدین کے گھر میں آ گیا تو گلی میں نہیں رہا، گلی میں چلے گیا تو گھر میں نہیں رہا، مگر وہ مولا ہے۔ انہو علی کل شیء قدیر، وہ سب میں رہ کے سب سے جدا ہے، سب سے جدا ہوتے ہوئے سب سے ملا ہوا ہے۔ مولا کہتے ہیں من اللہ نور، وہ میرا محبوب کہاں سے آیا؟ مجھ سے آیا، اللہ سے آیا۔ تو اللہ کہاں نہیں تھا؟ حضور جب آئے تو اللہ مکے میں نہیں تھا۔ اے اللہ، تو حضور کا آنا حقیقت میں کیا ہے؟ حضور کا ظاہر ہونا، حضور کے ظہور کو آنا کہتے ہیں۔ حضور تھے، حضور تھے۔ اللہ، مولا نے پردے کو ہٹایا، محمد ابن عبداللہ بن کے وہ جلوہ ظاہر ہوا۔ کہیں سے آئے نہیں، جہاں اللہ تھا وہاں حضور تھے۔ حضور کا آنا، حضور کے ظہور کو حضور کا آنا کہتے ہیں، حضور کے ظاہر ہونے کو جا کہتے ہیں۔ پھر حضور کے پردہ کر لینے کو چلے گئے کہتے ہیں۔ ہمارا جانا، یہاں سے ختم ہو جانا، حضور ہاں میں بیٹھا ہوں، سمجھ میں آتا ہے، بیٹھا ہوں، دکھ رہا ہوں، آ گیا۔ اب محی الدین سے کہا محی الدین مجھے ذرا پیٹھ سیدھی کرنی ہے، کیا کروں؟ محی الدین نے کہا کوئی بات نہیں، آپ پریشان مت ہو جائیے سرکار۔ سر اسکرین کھینچ دیا، ایک اسکرین کھینچ دیا۔ اسکرین معلوم تمل میں کیا کہتے ہیں؟ تڑی، تیڑئی۔ اب تم کو دکھ رہا ہوں؟ نہیں۔ میں چلے گیا؟ نہیں۔ میں جہاں کا تھا وہاں چھوں، پردہ آ گیا۔ پردے کے آنے کو کہتے ہیں جانا، پردے کے اٹھ جانے کو کہتے ہیں آنا۔ مولا کہتے ہیں قد جاءکم من اللہ نور۔ لمبی باتیں ہو رہی ہیں، تو مولا نے کہا کہ آ گیا تمہارے پاس، کون آ گیا؟ نور آ گیا۔ کیا آ گیا؟ نور آ گیا۔ اس نور کا وہ گیا نہیں۔ میرے سرکار کہتے ہیں تو نور سے خدا کے، تیرے نور سے جہاں۔ میں نے پہلے اس شعر سے شروع کیا تقریر، یا رسول اللہ آپ خدا کے نور سے، اور یہ ساری کائنات آپ کے نور سے، آپ خدا سے، ما سوی اللہ آپ سے، آپ اللہ سے، اور ساری دنیا آپ سے۔ السلام علیکم، السلام علیکم۔ میں جب تک بولتا رہوں گا یہ بولتا رہے گا، جب میں خاموش ہو جاؤں گا یہ بند ہو جائے گا۔ حضور کا کام کیا ہے؟ مخلوق کو دکھانا۔
مخلوق دکھ رہی ہے، دکھانے والا نہیں ہے، یہ کیسے ہو سکتا ہے؟ حضور کا کام مخلوق کو چلانا، مخلوق چل رہی ہے، چلانے والا نہیں ہے۔ حضور کے ذریعے سے اللہ مخلوق کو کھلاتا ہے، کھانے والے ہیں، کھلانے والا کیسے چلے جائے گا؟ قد جاءکم من اللہ نور۔ اللہم صلی علی سیدنا محمد۔ تو بندگان خدا ایسی ذات مل گئی۔ اندھا کہتا ہے محی الدین صاحب اللہ، محی الدین صاحب اللہ، محی الدین صاحب، ارے محی الدین صاحب اللہ با محی الدین نہیں ہے کیا؟ سید صاحب بولیں گے رے پیتے کار محی الدین صاحب ارکر دیلا نی پاکر دیلے۔ تو یہ نہیں دیکھتا، وہ کہتا ہے کہ حضور ہیں تو کہاں ہیں؟ تو آنکھ لا دیکھ۔ رسول، غلام رسول ہے، میں کہتا ہوں غلام رسول ہے، کاکپا ہے، بشیر ہے، فاروق ہے۔ ارشاد علی کہتا ہے نہیں ہے۔ کیا بولتا ہے؟ نہیں ہے۔ رسول ہے؟ نہیں ہے۔ ادھر آپ بیٹے، ایسا کھڑا تو نہیں ہے، ایسا کھڑا تو نہیں، پلٹ۔ رسول ہے، رسول ہے، رسول ہے، رسول ہے بولتا، تو پلٹ کے نہیں بولتا ہے، ادھر پلٹا ہے ادھر پلٹا تو رسول اللہ ہی رسول اللہ ہیں۔ کیا کیا ارشاد؟ دیکھنے والے کی طرف ہو گیا، اسے بھی نظر آیا۔ مولا کہتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ کونوا مع الصادقین۔ رسول اللہ کو دیکھنا ہے تو دیکھنے والے کے پاس آ جاؤ، وہ جہاں بیٹھا ہے ادھر آ جاؤ، وہ جس ڈائریکشن میں بیٹھا اس ڈائریکشن میں ہو جاؤ، تمہارے قلب کو بھی ادھر کر لو، تمہاری نظر کو ادھر کر لو، تم اس کے ہو جاؤ، وہ پلٹا کے دکھائے گا۔ نہیں کہنے والا ہے کہے گا۔ قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ مولا کہتے ہیں نور آ گیا۔ اور 10 منٹ بولنا نہیں بولنا، اس کے بعد کئی ہفتے نہیں ہے۔ آئندہ ہفتہ تو نہیں ہے نا، نہ پائی پڑی پا کرے آئندہ ہفتہ ہی لے۔ کیا کہہ رہا تھا میں؟ قد جاءکم من اللہ نور۔ محی الدین حافظ صاحب تفسیر جلالین لے کر آئے میرے سامنے، کیا کرے؟ لائے، بولے آپ کو پڑھانا چاہتا ہوں، رات کا وقت ہے، کیا کہتے ہیں؟ پڑھانا چاہتا ہوں۔ میں بولوں گا کیسے پڑھوں گا، کیسے پڑھوں گا؟ ارے آپ فکر کیوں کرتے ہیں بھائی جی؟ ٹک، لائٹ آن، کتاب لا کے رکھ کے پڑھانا شروع کر کے لائٹ آن کرتے کیا؟ لائٹ آن کر کے کتاب کھولتے، پہلے لائٹ آن کرتے۔ مولا کہتے ہیں قد جاءکم من اللہ نور، پہلے میں نور کو بھیج دیا، پہلے وہ لائٹ آ گئی، وہ نور آ گیا، وہ نور آ گیا۔ اب قرآن بعد آیا، وہ نور آ کے روشن کر دیا تمہارے دماغ کو، تمہارے دل کو پاک کر دیا۔ قد جاءکم من اللہ نور، وہ ایسی لائٹ ہے، یہ لائٹ رات میں ضرورت، دن میں اس کی ضرورت نہیں، بغیر اس کے پڑھوں گا، مگر وہ لائٹ دن میں بھی ہونا ضروری ہے، اس لائٹ کا، وہ نور ہے۔ سمجھ میں آتا ہے؟ یہ لائٹ، اس لائٹ کی رات میں بیزار ہوتی نہیں، ایسا بولنے آتا ہے، میں اتنا پڑھنا ہوں، ان کی خدمت تھا چل رہے تھے۔ یہ لائٹ، اس لائٹ کی رات میں ضرورت، وہ اللہ کی لائٹ ہے، اس کے بغیر دن میں بھی دیکھ نہیں سکتے، دن میں بھی نہیں دیکھ سکتے۔ یہ لائٹ
دور رہی بھی تو بس کتاب پڑھ سکتے ہیں، وہ لائٹ دور رہ کر نہیں پڑھاتی، اندر آ کر پڑھاتی، وہ لائٹ اندر آ جانا، وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، اس لائٹ کو ماننا، اس پر ایمان لانا، اسے دل میں بسا لینا، اس کا کلمہ پڑھنا، پھر قرآن کھلتا ہے۔ وہ لائٹ الگ ہے، دل میں بھی انکار پیدا ہوا، روشنی ختم۔ کیسی لائٹ ہے؟ قرآن پڑھ رہا ہے، مصطفیٰ کا انکار کر دیا، خدا نہ خواستہ، قرآن فائدہ پہنچائے گا؟ اللہ اللہ، قد جاءکم من اللہ نور، تو بندگان خدا اللہ تعالیٰ نے نور کو بھی بھیجا، کتاب کو بھی بھیجا۔ کتاب ہے یا نہیں ہے؟ اب کتاب کے لیے نور ہونا یا نہیں ہونا؟ قرآن کے 6666 آیتوں کا خیام بتا رہا ہے کہ پڑھانے والا ہے۔ قرآن ہے تو نور بھی ہے، یہ کیسا قرآن رکھ دیا، اندھیرا کر دیا، قرآن کو رکھ دیا، نور کو نکال لیا، تو پڑھوں گا کیسا؟ مولا نے کہا نہیں، یہ نور جانے والا نہیں، قد جاءکم، آ گیا، رہ گیا، تو دیکھ نہیں سکتا ہے۔ قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تو بندگان خدا حضور کے آنے سے تو ہم بہت خوش ہوئے۔ ختم کر لیتا ہوں۔ ایک ہے، بولوں اور 5 منٹ بولوں؟ کتنا وقت ہوا؟ ختم کر لیتا ہوں۔ ایک ہے خوش ہونا۔ ربیع الاول میں خوش ہوا نا سید صاحب؟ خوش ہوئے؟ خوش ہوئے؟ خوش ہوئے؟ بول با واجد، بے شک بے شک بے شک۔ نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول۔ یہ بقرعید کائے کے لیے؟ ربیع الاول، عید میلاد کو قربان کرنے کے لیے۔ 2 عیدہ ہیں با، کائے کے واسطے؟ وہ عید میلاد میلے وار ردک، 2 عیدیں ہیں، ایک عید پر قربان کرنے۔ دو عید نہیں، وہ عید ہے، اس کی مختصر خوشی ہے، اسے عید کہتے ہیں۔ یہ مسلسل عید ہے۔ اچھا خیر، تو کیا کہہ رہا تھا میں؟ ایک ہے خوش ہونا، نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ سب کو خوشی ہے یا نہیں ہے؟ یہ کو نہیں رہے گی، ابلیس ہے تو وہ خوش نہیں ہوگا۔ کچھ لوگ بولتے کیسا ہم کو یہ بول دیے، تمہیں شیطان کیا ایسا بولتے ہیں، کیا تو غصہ کہیں کو آتا؟ تو یہ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں، بولتے غصہ کہیں کو آتا ہے، تو ابلیس کا آدمی ہے، یا تو ابلیس ہے یا تو ابلیس کا مرید ہے۔ ہم تجھے گالی نہیں دیتے بھائی، ابلیس کو دیتے ہیں، تجھے کہیں کو غصہ آتا؟ کان من الکافرین، بولتے کیا ایسا بول دیے، بولتا ابلیس کون با؟ کانا انہیں کان من الکافرین، وہ کافروں میں سے تھا، بولتی تجھے غصہ آتا ہے کیا؟ نہیں آتا، کیونکہ تو کافر نہیں۔ تو آدم علیہ السلام کو سجدے سے رکا کیا؟ تو نہیں، تو تجھے غصہ ہے۔ ابلیس میلاد نہیں مناتا، بولتی تجھے غصہ کہیں کو آتا ہے؟ تو معلوم ہے ابلیسیت تیرے اندر ہے۔ نہیں سمجھ میں آیا؟ تو ایک ہے خوش ہونا، ایک ہے خوش کرنا۔ ایک خوش ہونا، ایک خوش کرنا، بول کے ختم کر لیتا ہوں۔ خوش ہونا بھی یہ بہت بڑی چیز ہے۔ ہاں، خوش تو ہوتے ہیں، خوش کرنا بھی ہے۔ جس کے آنے سے ہم خوش ہوتے ہیں اس کو خوش بھی کرنا۔ میں یہاں آیا، آتے ہی نعرے لگنا شروع ہو گئے، یہ ہمارا فیض بھائی جی سرکار، فیضان بھائی جی، فیضان آپ سب کا فیضان شروع ہو گیا ہے۔ اب نعروں کی بھرمان ہے،
فیضانے والی اب سب پیرا ہو گئی، سب کے فیضانے چلتے ہیں، اب وہ کیا کیا کی چلتا ہے. ہاں تو کیا بول رہا تھا میں، میرے آتے ہی فیض نعرہ لگاتا ہے، اس کے بعد نعرے لگے. اب اس کے بعد ہمارا داماد نعیم آ کے کنٹھا پہنا دیا، پہنا دیا. پھر اس کے بعد واجد پانی پلا دیا، حنیفہ کا بیٹا چائے پلا رہا ہے، سب بیٹھے ہیں، سب ہو گئے نعرے. اس کے بعد میں الحمدللہ بولتے سے اٹھ کے چلے گئے. آنے پر خوش، ہاں خوش ہونے والا کیا کرتا، جس کے آنے پر خوش ہوتا اس کا ہو جاتا. محی الدین حافظ صاحب کی شادی ہوئی، بینڈ بجا کے محی الدین حافظ صاحب کو لے کے آئے، لا کے گھر میں ان کو چھوڑ کے ان کی بیوی گھر کو واپس کر کو چلے گئی. خوشیاں منائے نا ہم تو، خوشیاں قریبا کر کے کیا کری، ان کے گھر کو آ گئے، انہیں ان کے گھر کو چلے گی. یہ خوشی ہے کیا؟ خوش ہونا، آنے والے کو خوش کرنا. میلاد میں ہم خوش ہوتے ہیں، چلو مزہ کرو، اس خوشی پر بھی تم کو اجر ملے گا. مکمل سچا پکا عاشق کون؟ میلاد پر خوش ہوتا، میلاد والے کو خوش کرتا. میلاد والے نے کہا میں من اللہ کے پاس رہنے والا تمہارے پاس آیا ہوں، میں آ گیا تو میری خوشی کے لیے تم بھی آ جاؤ. مولا نے کہا قد جاءکم، حضور آئے، تم کو خوشی. اب حضور کی خوشی کس میں؟ تم آ گئے تو حضور کی خوشی. ذرا غور سے سنو، حضور ہماری خوشی کس میں؟ نمبر سندوسم یدلے، حضور کے آنے میں. اور حضور کی خوشی کس میں؟ ہمارے جانے میں، ہمارے آنے میں. حضور کا آنا تو معلوم ہو گیا، ہمارا آنا کیا ہے؟ حضور کہتے ہیں میں آ کر تم کو خوش کر دیا، اب تم آؤ مجھے خوش کر دو. سب سنو غور سے، اسلام سے باہر ہیں تو اسلام میں تم آ جاؤ میں خوش. اسلام میں ہیں تو ایمان میں آ گئے تو حضور خوش. شریعت میں ہیں، شریعت میں تم آ گئے تو حضور خوش. طریقت میں آ گئے تو حضور خوش. حقیقت میں آ گئے تو حضور خوش. معرفت میں آ گئے تو حضور خوش. سمجھ میں آ گئے؟ آیا حضور ہم میں آ گئے، آ کر کہتے تم بھی آؤ. ادخلوا فی السلم کافہ، تم بھی پورے کے پورے آ جاؤ، تمہارے آنے میں میری خوشی ہے. دیکھتے ہی بولنا یہ حضور کا غلام ہے. چشمہ پہن کے یہ کیا کرتے، یہ کیا بولتے بھائی نہ کر رکھ کے رسول کو دیکھنا پڑتا ہے. سفید ہی بتاتی ہے، خالی وائٹ وہ دکھتا ہے، وہ کیا ہے معلوم نہیں، کیا کپڑا کپڑا لگ گیا ہے. اتنی مشکل سے دیکھنا پڑتا ہے. نہیں، ہزاروں میل دور سے بولے کہ یہ رسول اللہ کا غلام ہے، قبر میں فرشتے آ کے دیکھنا پڑیں گا غور سے، یہ داڑھی ہے یا کچھ لگ کر ہے. نہیں، اٹھ کے کھڑو سید صاحب. فرشتہ آ کے دیکھا، ارے یہ تو رسول اللہ کا غلام ہے. ایک مجھ داڑھی بتاتی ہے یہ رسول اللہ کا غلام ہے، اس سے کیا سوال کریں گے ہم؟ داڑھی کو دیکھ کے بولیں گے سو جا نم کا نومت العروس. تو حضور کی خوشی کس میں؟ تمہارے آنے میں. اور پھر حضور کی خوشی کس میں؟ تمہاری بھلائی میں. حضور کہتے ہیں میں آ کر تم کو خوش کر دیا، اب مجھے بھی خوش کرو.
मुझे भी खुश करो। हुजूर को खुश करना या नहीं? हुजूर किससे खुश होते हैं? मौला फरमाते हैं लक़द जाकुम रसूलुम मिन अंफुसिकुम। हुजूर की खुशी किस में? अजीजुन अलैहि मा अनित्तुम, तुम पर तकलीफ आई तो मुझे तकलीफ होती है। हकीकी तकलीफ क्या है? खिलाफ शरा जिंदगी गुजारना। हुजूर कहते तुम अगर तकलीफ में है तो मेरे ऊपर बार होता है उसका। हरीसुन अलैकुम, और तुम नेक बनते जाओ, इसकी हिर्स है मुझे। तुम शरीयत से तरीक़त में आओ, तरीक़त से हकीकत में आओ, हकीकत से मारिफत में आओ। फराइज के बाद खामोश मत हो जाओ, वाजिबात की तरफ जाओ। वाजिबात के बाद खामोश मत हो जाओ, सुनन की तरफ जाओ। सुन्नतों पर इक्तिफा मत करो, नवाफिल की कसरत करो। इसमें तुम आओ, मैं खुश, मैं आकर तुमको खुश कर दिया, तुम मेरे पास आकर मुझे खुश कर दो। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आज जरा आप படைப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது மௌஜூதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானாரை கொண்டுதான் அது இருக்க முடியும். பெருமானார் இல்லாமல் அந்த பொருள் உருவாகவே முடியாது. அப்ப அந்த பொருளை அல்லாஹ் தஆலா பெருமானாருடைய நூரை கொண்டுதான் படைத்திருக்கின்றான். ஆனால் நாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், நாம் மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அன்பர்களே, யாரை கொண்டு அல்லாஹ் நம்மை படைத்தானோ, யார் இல்லாமல் நாம் இல்லையோ, யாரை கொண்டு நாம் இருக்கின்றோமோ, அவர்களை புகழுபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். யாருடைய இதை நாம சாப்பிடுறோமோ, யாருடைய அருளை நாம வாங்குறோமோ, அவர்களை புகழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். இது பாக்கியம் அன்பர்களே. அன்பர்களே, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் வந்தது. இந்த மாதம் வருவதன் மூலம் சந்தோஷப்பட்டோம். சந்தோஷப்படும்படியாக அல்லாஹ் நூற்றாண்டுகள் கழிஞ்சு போயிடுச்சு. 1450க்கும் மேற்பட்ட வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனா அந்த நாள், எந்த நாளிலே பெருமானார் வந்தார்களோ அந்த நாள் வருகின்றது. அந்த நாளை கொண்டாடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றானே, இது மாபெரும் அருள் அன்பர்களே. பெருமானாருடைய அவர்களுடைய நேசம் உள்ளத்திலே இருப்பதுதான் மிகப்பெரிய விஷயம் என்று சொன்னாங்க. அன்பர்களே, எல்லாத்துக்கும் கண் இருக்குது, எல்லாத்துக்கும் உள்ளம் இருக்கிறது, ஆனால் உள்ளத்திலே பெருமானாருடைய நேசம் இல்லை. உள்ளம் இருக்கிறது, ஆனால் உள்ளத்திலே பெருமானாருடைய நேசம் இல்லை. பெருமானாருடைய நேசம் இல்லாத உள்ள அது கண்ணியத்திற்குரியதே இல்லை. ஆனால் நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் பெருமானார் அருட்கொடைகளே வயின் தௌது நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹான் அல்லாஹ் சொன்னான். நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை எண்ணி முடிக்க முடியாது. என்ன முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அன்கவுண்டபிள், ஒரு எண்ணில் அடங்காத விஷயம் இருக்குமே, ஆனால் அதை எண்ண முடியாது. நிஜமா சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை எண்ண முடியாது. ஒன்று என்ன? ஒரு கோடின்னு சொல்றோம், ஒரு கோடின்னு சொன்னா அதை எண்ண முடியும். ஒரு கோடியில் எத்தனை ஆயிரங்கள் இருக்கிறது, எத்தனை லட்சங்கள் இருக்கிறது, எத்தனை 100 இருக்குது, எத்தனை 10 இருக்கு, எல்லாமே சொல்ல முடியும். ஆனா கோடி கோடி எண்ணிலடங்காத கோடிகள் அப்படின்னும் போது, அவ்வளவு இருக்குதுன்னும் போது ஒரு எண்ணிக்கைக்கு உள்ள வராது, அப்ப எண்ண முடியாது. அது மட்டுமல்ல, எஜமா சொன்னாங்க, ஒன்னே ஒன்று இருந்தாலும் உன்னால எண்ண முடியாதுன்னாங்க. ஒன்றே ஒன்று இருந்தாலும், ஒண்ணுதான் இருக்கு, என்ன எண்ண முடியும்? 2 3 நாள் எப்படி சொல்ல முடியும்? இருக்கிறதே ஒண்ணுதானே. அல்லாஹ் அந்த வசனத்திலே அல்லாஹ் நமக்கு அதை சொல்லி தருகின்றான். நியாமத் என்று சொன்னால் அது என்னுடைய ஹபீப் தான்றான். நியாமத் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருள் என்று சொன்னால், அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்க முடியும்னு சொன்னாங்க. அன்பர்களே, அதனால்தான் அல்லாஹ் சொல்லி தருகின்றான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களிடத்திலே வந்து விட்டார்கள். நிஜமா சொன்னாங்க. வர்றதே நாம என்ன பார்க்கிறோம்?
எதை கொண்டாடுறோம்? மீலாதுடைய நாளை நாம் கொண்டாடுகின்றோம். எந்த நாளிலே பெருமானார் வந்தார்களோ அந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் இறை நேசர்கள், மகான்கள், கௌசு நாயகம் அவர்கள் எதை பார்த்தார்கள் என்று சொன்னால், நாள் வருவதை பார்க்கவில்லை, அவர்கள் பெருமானார் வருவதையே பார்த்தார்கள். அவங்க வாழ்ற காலத்துல எஜமா அவர்கள் ஒவ்வொரு நாளும் பெருமானார் வருவதை பார்த்தார்கள். முன்னாலும் பார்த்தார்கள், பின்னாலும் பார்த்தார்கள், வலதுபுறம் இடதுபுறம் எங்கு நோக்கிலும் அவர்களுக்கு பெருமானார் வருவது தெரிந்தது. என்பர்களே, இறை நேசர்கள் பெருமானார் வருவதை நேரடியாக இன்றும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்பர்களே, அதனால அந்த நாள் வர்றதை பார்க்கிற அளவுக்கு தான் நாம இருக்கிறோம். ஆனால் இறை நேசர்கள் அவர்கள் பெருமானார் வருவதையே அவர்கள் பார்க்கின்றார்கள். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான் அந்த இடத்துல, கது ஜாஅக்கும், சந்தேகமே இல்லை, பெருமானார் வந்து விட்டார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி தருகின்றான். அதை யாரால் பார்க்க முடியும் என்று சொன்னால், பெருமானாருடைய ஆஷிகீன்கள், பெருமானாருடைய உண்மையான காதலர்கள் பெருமானார் வருவதை, பெருமானார் எங்கும் இருப்பதை அவர்கள் இன்றும் தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பர்களே, அவங்க வந்தாங்க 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 என்று சொல்றோம், அவர்கள் செல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருபவர்கள் மட்டும்தான், அவர்கள் செல்பவர்கள் அல்ல. உதாரணம் சொன்னாங்க, எஜமா மீலாதுடைய நாள் வந்துச்சு, அது போயிடுச்சு. ரபியுல் அவ்வல் பிற 12 வந்துச்சு, அது போயிடுச்சு. அது மட்டுமல்ல, அந்த ரபியுல் அவ்வல் மாசமே இப்போ போக போகுது, மீலாதுடைய மாசமே போக போகுது. எஜமா சொன்னாங்க ஒரு உதாரணம், இன்னைக்கு என்ன நாள்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? சனிக்கிழமைன்னு சொல்லுவோம். இன்னைக்கு என்ன நாளுங்க? சனிக்கிழமை. என்னங்க ஆதாரம்? சனிக்கிழமைன்றதுக்கு என்ன ஆதாரம்? அப்போ என்ன சொல்லுவாங்க? ஏங்க நேற்று ஜும்மா போயிடுச்சு இல்லையா, ஜும்மாவுடைய நாள் போயிடுச்சு, அதனால இன்னைக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இன்னும் வர இல்லை, நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை வருது, அது வராததுனால இன்னைக்கு சனிக்கிழமை. ஜும்மா போயிடுச்சு, வெள்ளிக்கிழமை போயிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமை வரல, நடுவுல இருக்கிறது சனிக்கிழமைன்னு எஜமா சொன்னாங்க. அன்பர்களே, அப்ப என்ன அர்த்தம்? எது போகணுமோ அது போயிடுச்சு, எது வரணுமோ அது வரல, நடுவுல இது இருக்குது. அப்ப இது எதுவரை இருக்கும் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை எதுவரை வராதோ அதுவரை சனிக்கிழமை இருக்கும். எப்ப ஞாயிற்றுக்கிழமை வந்துடுச்சோ தானா சனிக்கிழமை போயிடும். நிஜமா சொன்னாங்க, ரபியுல் அவ்வல் எதுவரை இருக்கும்? ரபியுல் அவ்வல் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குது, எதுவரையிலும் இருக்கும்? ரபியுல் ஆஹிருடைய முதல் நாள், அந்த மாசம் உள்ளே நுழைகின்ற வரைதான் ரபியுல் அவ்வலுடைய மாசம் இருக்கும். ஆஹிர் எப்ப வந்துச்சோ, ரபியுல் சானி எப்ப வந்துச்சோ, ரபியுல் அவ்வல் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நமது நாயகம் அவர்கள் வந்தார்கள், அவர்கள் செல்லவே இல்லை. ஆதம் நபி வந்தார்கள், அவர்கள் சென்றார்கள். ஏன் சென்றார்கள்? ஷீஸ் நபி வந்தார்கள், அவர்கள் சென்றார்கள். ஷீஸ் நபி சென்றார்கள், ஏன் சென்றார்கள்? நூஹு நபி வந்தார்கள், அதனால் அவர்கள் சென்றார்கள். நூஹு வந்ததனால் ஷீஸ் நபி சென்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததனால் நூஹு நபி சென்றார்கள். இப்படி ஒவ்வொரு நபியாக வேறு நபி வருகின்ற பொழுது முந்திய நபி அவர்கள் சென்று விடுகின்றார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு எந்த நபியும் வர வேண்டிய தேவை இருக்கவில்லை. என்பர்களே, பெருமானார் வந்ததற்கு பிறகு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு எந்த நபியும் வர வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அவர்கள் வந்தார்கள், இனி எப்பொழுதும் அவர்கள் தான் இருப்பார்கள். அதனால் அந்த நபியை கொண்டாடக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே நாம் மிகவும் பாக்கியசாலிகள். அன்பர்களே, அவர்கள் செல்லவில்லை, பெருமானார் வந்தாங்க, அவங்க போகல. அன்பர்களே, ஏன் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்தாங்க என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்கிறான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். ஜாஅ அப்படின்னு அல்லாஹு தாலா பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் குர்ஆனில எந்த இடத்திலுமே பெருமானார் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. குர்ஆனிலே எந்த ஒரு வசனத்திலும்
பெருமானார் சென்று விட்டார்கள் என்றோ அல்லது பெருமானார் செல்லுவார்கள் என்றோ இல்லை. அழகான ஒரு உதாரணம் சொன்னாங்க எஜமா. அன்பர்களே, நாம் பார்க்குறோம், திருமணத்திற்காக வேண்டி மண்டபம் ஜோடிக்கப்படுகிறது. கல்யாண மண்டபம் சாதாரணமாக இருக்குது. அங்கே சேர் போடப்படுறதில்லை, லைட்டு போடப்படுறதில்லை, ஏசி போடப்படுறதில்லை, எதுவுமே செய்யப்படுறதில்லை. எப்போ? காலையில் 7 மணி 8 மணிக்கு. ஆனால் வீட்டில் மாப்பிள்ளை தயார் ஆகுறாரு, செய்தி வருது, எங்க 10 மணிக்கு மாப்பிள்ளை வந்துடுவார். மாப்பிள்ளை நான் வர்றேன்ட்டு சொன்ன உடனே, 10 மணிக்கு நான் வர்றேன்ட்டு சொன்ன உடனே அங்கே என்ன செய்கிறாங்க? 8:30 மணிலேருந்து ஜோடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பூ போடுறாங்க, லைட்டு போடுறாங்க, சேறுகளை போடுறாங்க, கம்பளங்களை விரிக்கிறாங்க, ஏசியை ஆன் பண்ணுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளை உள்ளே வரார், வந்து மாப்பிள்ளை நிக்காக முடிஞ்சிடுது. முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளை போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம யாராவது ஒருத்தர் வந்து 5 மணிக்கு உள்ளே வந்து, என்னங்க காலையில் எல்லாம் இருந்துச்சே, லைட் இருந்துச்சு, ஏசி இருந்துச்சு, எல்லாம் சேர் போட்டுருந்துச்சு, இப்பயே எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இதான் உங்களுக்கு பைத்தியமானு கேட்பாங்க. காலையில் மாப்பிள்ளை வந்தார், மாப்பிள்ளை இங்கே இருந்தார், அவருக்கு கல்யாணம் நடந்துச்சு, அவருக்கு நிக்காக நடந்துச்சு, அவருக்காக எல்லா ஜோடனையும் செய்யப்பட்டுச்சு, அவர் போயிட்டாரு, அதனால எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அன்பர்களே, இது எஜமா சொன்ன அழகான உதாரணம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனைத்து அண்ட சராசரங்களை படைத்தது பெருமானாருக்காகத்தான். நண்பர்களே, பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அன்பர்களே, அல்லாஹ் சொல்லி தருகின்றான், எல்லாவற்றையும் படைத்தது நாயகமே ஹபீபே உங்களுக்காகத்தான் நான் படைச்சேன் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, வானத்தை அல்லாஹ் படைத்தது பெருமானாருக்காகத்தான், பூமியை அல்லாஹ் படைத்தது பெருமானாருக்காகத்தான். யாருக்காக படைத்தானோ அந்த படைக்கப்பட்ட வஸ்துக்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், கல்யாண மண்டபம் எதுவரை ஜோடிக்கப்பட்டிருக்குமோ, எதுவரை அலங்கரிக்கப்பட்டிருக்குமோ அங்கே மணமகன் இருக்கின்றார் என்று பொருள். அதே விதமாக இன்னைக்கு பூமி இருக்குது, வானம் இருக்குது, சூரியன் உதயமாகின்றது என்று சொன்னால் பெருமானார் இன்றும் இருக்கின்றார்கள். நண்பர்களே, இன்னைக்கு சூரியன் உதயமாகும் போது நாம் சூரியனை பார்க்கின்றோம். ஆனால் இறை நேசர்கள் அன்பர்களே, அவர்கள் சூரியன் உதயமாகின்ற பொழுது பெருமானாருடைய நிற்பதை பார்க்கின்றார்கள். அவர்கள் பெருமானாரை பார்க்கின்றார்கள். அனைத்து வஸ்துக்களிலும் அவர்கள் பெருமானாரை தரிசிக்கின்றார்கள். அதனால் அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்றும் அவர்கள் செல்வதில்லை, அவர்கள் காலமெல்லாம் இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், சாப்பாடை ஊற்றவங்க இருக்கிறாங்க, அதனால தான் சாப்பிட முடியுது. அன்பர்களே, நாம் உணவை உண்கின்றோம் என்று சொன்னால் உணவை கொடுப்பவர்கள் யாரின் மூலமாக அல்லாஹ் உணவை நமக்கு தருகின்றானோ அவர்கள் இருப்பதனால் நாம் சாப்பிடுகின்றோம். நாம சாப்பிடுறோம், ஆனா ஊற்றவங்க இல்லைன்னா என்ன அர்த்தம் அன்பர்களே? அதனால் நாம் எதுவரை இந்த உலகம் இருந்து கொண்டிருக்குமோ, அந்த சராசரங்கள் எதுவரை இருந்து கொண்டிருக்குமோ அதுவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அன்பர்களே, இதமா அதுக்கு பிறகு சொன்னாங்க, அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை நாம் கொண்டாடினோம். அவங்க வருகையை நாம கொண்டாடுறோம். பெருமானார் வந்தாங்கன்ற விஷயத்துல நாம சந்தோஷப்படுறோம். எஜமா வந்தாங்க, இங்கே எல்லாரும் உட்கார்ந்து இருந்தோம். அன்பர்கள் எஜமா உள்ள வந்த உடனே ஆரவரிச்சாங்க, ஆரவாரம் செய்தார்கள். மாலை கொண்டு வந்து போடுறவங்க மாலையை போட்டாங்க, டீ கொண்டு வந்து கொடுக்குறவங்க டீ கொடுத்தாங்க, தண்ணி குடிக்கிறவங்க தண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் எஜமான கண்ணியப்படுத்தினாங்க. ஆனால் கண்ணியப்படுத்தியதற்கு பிறகு அவங்க வருகையை கொண்டு சந்தோஷப்பட்ட நாம் அவர்களை சந்தோஷப்படுத்தாமல் ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் இஞ்சி போயிட்டா என்ன அர்த்தம்? அன்பர்களே, அவர்கள் வருகையை கொண்டு நாம் சந்தோஷப்படக்கூடிய நாம் அவர்களையும் சந்தோஷப்படுத்த வேண்டும். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைச்சதை கொண்டு நாம சந்தோஷப்படுறோம்னு சொன்னால் பெருமானாரை நாமும் சந்தோஷப்படுத்த வேண்டும். அன்பர்களே,
வெறும் அவங்க வருகையை கொண்டு சந்தோஷப்படுறது மட்டுமல்ல, அவர்களையும் நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது சந்தோஷப்படுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும். நீங்கள் கஷ்டப்படுவீர்களேயானால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஹபீபு நாயகம் நாம் கஷ்டப்படுவதை அவர்கள் தாங்குபவர்களாக இல்லை அன்பர்களே. அதனால் எப்ப நாம கஷ்டப்படுறோம் அன்பர்களே, அவர்கள் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்தார்களோ அதன்படி நாம் அமல் செய்யாமல் போய் விடுவோமே, ஆனால் நாம் ஷரியத்தின்படி நாம் நடக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய செயலால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கடப்படுகின்றார்கள். அன்பர்களே, என்ன சொல்றாங்க எஜமான், அன்பர்களே, நான் வந்ததை கொண்டு நீங்க சந்தோஷப்படுறீங்களே, நீங்க என்கிட்ட வாங்கன்னு எஜமான் சொல்றாங்க. நீங்க என்கிட்ட வாங்க. உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹபீப நாயகத்தை சொல்றான், நீங்க இஸ்லாத்தை விட்டு தூரமாக இருந்தால் இஸ்லாத்துக்கு உள்ள வந்துருங்க. இஸ்லாத்தில் வந்துவிட்ட மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, முழுமையாக இஸ்லாத்தில் நுழையுங்கன்றான் அல்லாஹ். அன்பர்களே, பெருமானார் என்ன சொல்றாங்க, முழுமையாக நீங்கள் வந்து விடுங்கள். இஸ்லாத்திற்கு வெளியே இருந்தால் இஸ்லாத்தினுள் வந்து விடுங்கள். முஸ்லிம்களாக இருந்தால் நீங்கள் மூமின்களாக மாறிவிடுங்கள். நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் முத்தகீன்களாக மாறிவிடுங்கள். நீங்கள் முத்தகீன்களாக இருந்தால் நீங்கள் முவஹிதீன்களாக மாறிவிடுங்கள். ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பர்களே அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை ஆக்கும்படியாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே நம்ம மேல என்ன கடமைன்னு சொல்லி சொன்னான் அன்பர்களே, அவர் பெருமானாருடைய வருகையை வெறும் நாம் சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு சவாப் இருக்கு, அதையும் சொல்லிட்டாங்க எஜமா. பெருமானாருடைய வருகையை யார் சந்தோஷப்படுவார்? அந்த கவிதையை படிச்சு சொன்னாங்க, பெருமானாருடைய வருகையை உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை சிருஷ்டிகளும் கொண்டாடும். பெருமானாருடைய வருகையை நினைத்து எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள். ஒரே ஒருத்தன் கூட சந்தோஷப்பட மாட்டான். யாரு? இபிலிஸ். இபிலிஸுக்கு மட்டும்தான் பிடிக்காது, ஷைத்தான் அவன். அவனுக்கு மட்டும்தான் பெருமானாருடைய வருகையை நினைத்து சந்தோஷப்பட மாட்டான் அவன். அன்பர்களே, சந்தோஷப்படக்கூடிய நாம், அவர்களுடைய வருகையை கொண்டாடக்கூடிய நாம், ஹபீபு நாயகத்தினுடைய மீலாதை கொண்டாடக்கூடிய நாம், அந்த ஹபீபு நாயகம் அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய விதத்திலே நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். இது கட்டாயம், கடமை என்பர்களே. எனவே ஷரியத்தினுடைய விஷயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஷரியத்தை கொண்டு வந்தார்களோ அந்த ஷரியத்தை பின்பற்றக்கூடிய விஷயங்களிலே, நாம் நன்மை தீமைகளை பேணி நடக்கக்கூடிய விஷயங்களிலே எஜமா சொன்னாங்க, ஃபர்லை மட்டும் நீங்கள் செய்பவர்களாக இருந்தால், நீங்கள் கடமைகளை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் வாஜிபையும் செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். பெருமானார் சந்தோஷப்படுவார்கள். நம்மை பார்த்து ஹபீபு நாயகம் சந்தோஷப்படுவார்கள். வாஜிபுகளையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அத்துணை சுன்னத்துகளையும் பேணக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். அப்படி ஆகிவிடுவோமேயானால் ஹபீபு நாயகம் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். என்ன வார்த்தை சொன்னாங்க எஜமா? அன்பர்களே, ஹபீபு நாயகம் நம்மை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று எஜமானவர்கள் சொல்கின்றார்கள். அன்பர்களே, அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையை எஜமா சொன்னாங்க. ஹபீபு நாயகத்தை பார்க்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். எப்படி ஆகுவாங்க? அங்க இருக்கிறாங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க எஜமான நோக்கி உட்கார்ந்து இருக்கிறீங்க, தெரியல பின்னாடி உட்கார்ந்து இருக்கவர். எஜமா சொன்னாங்க, கூப்பிட்டாங்க அவரை, நீ இப்படி பார்த்து உட்கார்ந்து இருக்கிறப்பா, நீ ஏன் கூட வந்துரு, ஏன் கூட இருந்து பாரு, உனக்கு எல்லோரும் தெரிவார்கள். இத்தகுல்லாஹ் வ கூனு மா சாதிகீன் என்று அல்லாஹ் இறை நேசர்களுடன் ஏற சேர சொல்றான்னு சொன்னா, இறை நேசர்கள் கூட நாம் ஆகிவிடுவோமே, ஆனால் அவர்களுடன் இருந்து பார்த்தால் தெரியும், ஹபீபு நாயகத்தை பார்க்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அன்பர்களே, அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாழ்க்கை எப்போ கிடைக்கும் என்று சொன்னால், இறை நேசர்கள் அவர்களுடன் நாம் ஆகிவிடுகின்ற பொழுது ஹபீபு நாயகத்தை பார்க்கக்கூடிய நசீபும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நாம் சந்தோஷப்படுகின்றோமே, ஹபீபு நாயகம் அவர்களை சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவான் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வல்லாஹ் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லஸீன ஆமனு சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா
اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا لا الہ الا انت یا اللہ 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 استغفرک یا اللہ استغفرک یا اللہ استغفرک یا اللہ استغفرک یا اللہ اللہ استغفرک یا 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 ہادی استغفرک یا ہادی استغفرک استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتفضل الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم الخافض الباسط الخافض الرافع المعز المذل السميع البشير الرحمن العدل اللطيف الخبير الحليم العليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور یا اللہ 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 یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی
یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی یا ہادی صلی اللہ علی سیدنا محمد العامر صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد العامر صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد العامر صلی اللہ علی سیدنا محمد العامر صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد العامر وسلم علیہ اللہ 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 الفاتحہ سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا حبیبنا شفیعنا ومولانا محمد صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین خصوصاً والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الی روح سیدنا و مولانا علی کرم اللہ وجہہ الکریم ثم الی روح سیدتنا فاطمۃ الزہراء رضی اللہ تعالی عنہ ثم الی روح امیر المؤمنین سیدنا امام الحسن علیہ السلام ثم الی روح امیر المؤمنین سیدنا امام الحسین علیہ السلام ثم الی ارواح جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین خصوصاً الی روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی ثم الی روح سیدنا خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم الی روح سیدنا الشیخ محی الدین ابن العربی ثم الی روح ابی الحسن خرخانی ثم الی نظام الدین محبوب الہی ثم الی ارواح جمیع اولیائک و جمیع مشائخ الثلاث خصوصاً الی روح سیدنا کمال اللہ شاہ پیر شہمیر و پیر غوثی شاہ علیہ الرحمہ ثم الی پیر نوری شاہ علیہ الرحمہ ثم الی پیر صحوی شاہ علیہ الرحمہ ثم الی روح
عارف الدین جیلانی علیہ الرحمہ، ثم الی روح منیر الدین جیلانی علیہ الرحمہ، ثم الی روح رضیہ سلطانہ، ثم الی روح صدیقہ، ثم الی روح کشور، ثم الی روح باشا، خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، ثم الی روح امی سیدہ ممتاز بیگم، ثم الی روح پاما، ثم الی روح اختی سیدہ شہناز بیگم، ثم الی روح اختر، ثم الی روح کوثر، ثم الی روح حمیدہ خانم، ثم الی روح قیوم شاہ، ثم الی روح سید احمد صاحب اللہم اغفر لہ ورحمہ، ثم الی روح شہناز، ثم الی روح حسن مولا، ثم الی روح شیخ علی شاہ، ثم الی روح ذاکر، ثم الی روح ذاکر حسین، ثم الی روح مظہر حسین، ثم الی روح خصوصاً الی روح شاہل، ثم الی روح شوکت عامری، اللہم اغفر لہ ورحمہ، اللہم اغفر لہ ورحمہ، اللہم اغفر لہ ورحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان، اللہم وسع قبرہ ونور قبرہ بنور معرفتک الکاملہ، ثم الی روح تجمل ولی المعز عامری، ثم الی روح امین سیٹھ صاحب، ثم الی روح صادق صاحب، ثم الی روح منیب شاہ صاحب، ثم الی روح معصوم صاحب، ثم الی روح ذاکر شاہ صاحب، ثم الی روح راضی شاہ، ثم الی روح سارامہ، ثم الی روح قاسم ظہوری، ثم الی روح ناگئی سلطان، ثم الی روح بشیر فیضی، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا، اللہم ارفع درجاتہم عندک یا ارحم الراحمین یا ارحم الراحمین، اللہم ربنا اشفی مرضانا کلہم، اللہم ربنا اشفی اللہم ربنا طول حیاتہ یا محیی طول حیاتہ، اللہم طول حیاتہ وانفعنا بطول حیاتہ یا اللہ، اللہم طول اعمارنا وآمار آبائنا وآمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا، یا کریم طول اعمار احبائنا، یا محیی طول اعمار احبائنا، واحفظہم واحفظنا من جمیع الامراض والآفات والمصیبات والبلیات، اللہم اشرح لنا صدورنا ویسر لنا امورنا وحسن لنا مرادنا، اللہم صغر الدنیا باعیننا وعظم جلالک فی قلوبنا وطہرنا عما سواک، اللہم انی اسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ربنا تقبل دعانا بجاہ سیدنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم وبوسیلۃ غوث العظم رضی اللہ عنہ، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، صلی اللہ علی محمد، صلی اللہ علی محمد، صلی اللہ علی محمد، یا ربی صلی اللہ